تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل عمران فرحت آفیشل۔ دوستو، اڄ اپݨے رقبے دے وچ گندم دی کاشت پئے کریندے ہیں تے اوندا کریندے پئے ہیں چھٹا۔ میں آکھے ڈھیر عرصہ تھی ڳئے لائیو آئے کائنی، چلو اڄ دوستاں کوں لائیو ملاقات وی کریندے ہیں تے انہاں کوں ݙکھیندے وی ہیں بھئی ساݙے پاسے جیڑھا چھٹا تھیندے او کیویں تھیندے۔ اے ہݨ ڄݨ ودے وے کݨک چھٹیندا۔ اے ساݙے علاقے دا منا تنا چھاٹا ایکوں سݙیندن۔ اے ودے وے چھٹݨ آلا، اے پروں ٻیٹھے وے کامی کنگ۔ اے کݨک دا خیال کیتی ٻیٹھے۔ ہݨ اے اللہ ڄاݨدے بھئی یا تاں اوندے وچوں چا چا کے وچیندا کھڑے تے یا خیال اچ ٻیٹھے۔ اللہ دا شکر ہے، اتھاں میݙا تقریباً 50 توں 60 ایکڑ رقبہ ہووے ہا، لیکن اللہ دا فضل ہے، میݙا اتھاں 2، 2.5 ایکڑ رقبہ ہے۔ کوڑ میں نہ مریندا، تے سمجھ ونڄو تاں اتنا میݙا ٻہوں ہے، میں خوش ہاں۔ اے باقی جیڑھے نا، ساݙے کول ہک ساݙا وسبے دا بندہ ہا تے اوندے کول پچھے نے نا، ملک صاحب تیݙا اتھاں رقبہ کتنا ہے؟ اوں آکھے اے ایویں ہتھ کرائے سی، اوں آکھے اے او تئیں ایویں پھریندا ہے ہتھ کوں، اوں آکھے اے یکا رقبہ ݙٹھئی؟ اوں آکھے جیا ݙٹھے می۔ اوں آکھے اے نال آلے ملکاں دا ہے، میݙی ایہا 1.5 کنال ہے جتھاں اساں ٻیٹھے ہیں اتھے۔ ڳالھ میݙی وی اوہا تھی ویا، لیکن میں تہاکوں ݙسیا بھئی 50 توں 60 ایکڑ رقبہ۔ اوئے ارتے گھنا بیج اوئے۔ بیج جیڑھا چھٹیندے پئے ہیں، ایندا ناں ہے وے عروج۔ اللہ پاک ساݙے ملک کوں عروج ݙیوے تے دعا کرو کوئی فصل دے کھاوݨ دے داݨے وی تھی آون۔ میں تاں آہداں اتنے تھیون جو ٻاہر ملکاں تک اساں سپلائی ݙیوں۔ اے ساݙے ٻال حالی داݨے چݨ چݨ ودے کھاندے وے۔ مطلب تساں سمجھو جیڑھے نا، اے ساݙا ٹھیکیدار ہی وے محمد عرفان صدیقی۔ ایکوں پیسیاں دے پاروں اکثر پولیس چاہی رہندی ہے۔ بس اے جیڑھے نا، اے ہی وے ساݙے کولوں جیڑھا کمپنی دا بیج ہی وے، اناراں دی کار داݨے، اے ڄݨا ہی وے چھاٹا۔ ہاں۔ اے وت ودی وے تھئی، اے ایندا ناں ہی وے میرب فاطمہ۔ اے ایں پاسوں اتھاں اساں وہیندے رہندے ہیں، اے اسبغول دا چھلکا۔ کالا چٹی تے امرود تھی ہے۔ ہاں۔ اے پلاٹ رکھی کھڑے ہیں، اڳلے مہینے اتھاں کاشت تھیسی۔ اے کجھ کجھ تھیا وی کھڑا ہے، اے جیڑھا اے اوندی پنیری ہی وے وہاوݨ کیتے۔ باقی اے جیڑھا ہے نا، ڄݨا جیڑھا ودے نا، اے ہی وے لائیو چھٹا پیا کریندے۔ ٹھیک ہے دوستو، میکوں لڳدے تہاݙا ٹائم ہی قیمتی ہے تے میݙا ہی قیمتی ہے۔ خیر، تہاݙا ڈھیر قیمتی ٹائم ہے، میݙا اوندے کول تھوڑا جیہاں گھٹ ہے۔ تے انشاءاللہ زندگی رہی تاں وت ملسوں۔ ایکوں لائک، شیئر، فالو کیتا کرو یار۔ لازمی تاں نہیں ہوندا بندہ او پٹھے سدھے دھرک مارے تاں وت فالو کریندے۔ کہیں کہیں شریف دی وی امداد کر چھوڑی کرو۔ ٹھیک ہے، السلام علیکم ورحمۃ اللہ۔ بس ایں تے فیس بک، ایں تے۔